رياضي، السلام عليكم متتبعي كأس أمم إفريقيا لكرة اليد على قناة الهوغار تي في. اليوم رانا حاضرين مباشرة من فندق مازافران بزيرالدا، محل إقامة المنتخبات الوطنية المشاركة في كأس أمم إفريقيا لكرة اليد في طبعتها 21. اليوم حاضر معي لترى النقاش حول المنتخب الوطني للسيدات وأداؤه في هذه الطبعة 21، لاعبة المنتخب الوطني سولي نجاح. حضر معي أيضا نبيلة تيزي لاعبة المنتخب الوطني، ونسيمة دوب قائدة المنتخب الوطني، واللي راح يرافقنا في إطراء هذا النقاش لمحاورة اللاعبات والتحدث عن مشوارهن. المختص في كرة اليد هو صحفي مختص في رياضة كرة اليد. اليوم أتشرف باستقبال سعيد لاسيت. إذا جمهورنا الرياضي اليوم رايحين نتحدثوا عن مشوار الفتيات في هذا كأس أمم إفريقيا. نبدأ مع سولي نجاح. سولي نجاح بونجور. فوالا ان باركور سان فوت افيك ليكيب ناسيونال. سا ايتي كومون ديجا دافرونتي ديز ايكيب ان فاس فاس ا فو يا لو بوبليك الجيريان بوبليك فو حرشا. سا ايتي كومون؟ Oui, mais déjà, on a commencé la compétition donc, contre le Sénégal. On a fait un match nul. On est rentré petit à petit dans la compétition. On était chez nous, donc on savait qu'on avait le public derrière nous pour nous pousser. Et le public, quand il est derrière nous, c'est une motivation supplémentaire pour nous. Donc voilà, après, on est rentré petit à petit dans la compétition. Et alhamdoulilah, on est arrivé première en phase de poule. Et voilà. يعني جمهورنا الرياضي سولي نجاح لأول مرة تشارك مع المنتخب الوطني في الجزائر، أول مباراة لها كانت قاعة حرشة حسن. سولي نجاح سيتي فوتر بخومييي ماتش أون ألجيري. مون بخومييي ماتش أون ألجيري، ما بخومييي كومبيتيسيون أوفيسيال إيغالمون. إي الحمد لله جي جو ديبيت بيان لا كومبيتيسيون، إي سي غراس أ مي كويكيبيير أوسي كي مون مي أليز توت سويت دان الجروب. Et voilà, il y a une très bonne ambiance. Donc, avec un bon groupe, une bonne ambiance, on réalise de belles choses sur le terrain. Et donc, je remercie mes coéquipières et le staff technique aussi qui m'a mis en confiance dès le départ. يعني زميلي سعيد لاسيت، لو نتحدث معك، سولي نجاح لاعبة المنتخب الوطني، أول مشاركة لها في منافسة يعني رسمية في الجزائر كانت في قاعة حرشة كأس أمم إفريقيا، وشي اللي ما راهوش سهل، لكن سولي نجاح كانت حاضرة في المقابلات اللي خاضتها حتى الآن، ويعني أدت أداء مقبول جدا. يعني كيفاش أنت تشوف لاعبة جديدة في المنتخب الوطني تدخل في المنافسة تقدم اداء وما تتخوفش امام الجماهير الغفيره اللي كانت حاضره؟ Oui, parce que tout simplement Najah Souli s'est préparé moralement à cette compétition. D'ailleurs, contre le Sénégal, في المباراه الاولى, elle a pris le risque de faire des pénétrations à l'aile, quelque peu très sceptique pour marquer l'هدف. Et puis l'efficacité était à 100% parce qu'elle n'a fait aucun raté. Moi, je pense que c'est une joueuse qui a un potentiel parce que c'est un élément clé. Parce que lui, sur le plateau de Hogar TV, lui, on a trois joueuses essentielles, trois éléments clés. Elles sont plus à présenter. Dom Nassima, elle n'est plus à présenter. Tizi Nabila aussi, notre gauchère qui joue à Brest, fait faire ça. Et puis Najah Souli, c'est la révélation de cette CAN. Parce que. Iktichef. Nesta Jumhur, Ta Harsham, Makashi Arfa. Et puis là, les gens commençaient à la connaître au fil que les minutes Ta Moubara contre Sénégal, que nous et Djouzou. Et puis on la voyait rarement dans le handball contemporain, une joueuse qui jouait aussi bien en attaque et en même temps elle défendait. Donc moi je pense que. Dans des conditions pareilles, parce qu'il ne faut pas oublier que Farak Al-Watani, les Inet, Khorjmin mondial avec des résultats, Win Merbou et Moubara, c'est un peu compliqué. Oui, nous l'avons dit, Saïd Lasset, il y a qui est مع الفتيات تحس روحها بلي كومون كيلفا وكيما يقولوا بالدرجه طردقت في لاكان اي لا في لو ماتش كيل فالي اليوم جو كوا كو سي اون بيس ميتريس هي اللي بلان دافونيغ بيان سور. معنا ايضا قائده المنتخب الوطني اللي قدمت الكثير لكره اليد الجزائريه، هذا شيء لازم نعترفوا به، نسيمه دوب ولازالها تقدم عندها من الخبره ما يسمح لها اليوم باش تقدم الاضافه للمنتخب الوطني. نسيمه دوب نشكرك على حضورك معنا. الله يسلمك.
نسيما يعني المنتخب الوطني لحد الآن يقدم في أداء يعني الجمهور الجزائري وحتى المتتبعين والمحللين ما كانوش ينتظروا منكم هذا الأداء بعد الأداء يعني المخيب في كأس العالم. كيفاش يعني كيفاش كانت عودتكم للمنافسة المشاركة في كأس أمم إفريقيا أمام الجمهور الجزائري بعد خيبة مونديال صربيا؟ مساء الخير عليكم، نشكركم على هذا الحضور لوتيل مازافرون. لا بارتيسيپاسيون المونديال كانت مخيبه، مي كان عندها الاسباب تاعها الخفيه كما يقول لك. حنا ما ندخلوش في هذه الامور كونسيرنو هاد لاكان. الحمد لله يا ربي بدينا بالعقل بروغريسيفمون. بروميير ماتش سيتي ماتش نول، دوزيام ربحنا 5 بوت، ثروازيام ربحنا 7 بوت ديكار. مع كما يقول لك تقدم البطوله شفنا النتيجه والاداء او ميم طون. بروميير ماتش كان شويه صعيب لينا، الحمد لله يا ربي خرجنا كما يقول لك بان ماتش نول ماشي اون ديفات. وان شاء الله لو ريست تاع لو شامبيون ان شاء الله يكون فيه خير. ان شاء الله يعني نسيما جوستومون حنا حابين نتكلموا وشنو هو هذا السر وراء عوده المنتخب الوطني للسيدات، يعني اداء مخيب في صربيا، تغيير الطاقم الفني، حضور جد مشرف في هذه الدوره. حاجه اللي ما هضرتي عليها الطاقم الفني اللي كان عنده دور كبير وكبير بزاف، سواء كريم عاشور او جميله نايلي، كان عامل كبير من ناحيه البسيكولوجيه للاعبات باسكو شافوا بلي سوغ لو بلان انديفيديوال في التيران كاين كيما يقول لك لاعبات ممتازات. هاد الفريق كان يخصو الدافع البسيكولوجي بوكو بليس، والحمد لله عرفوا في وقت قصير 21 جوغ وين يردوا الروح لهذا الفريق، والنتيجه كانت كيما راكم تشوفوا فيها كاين نتيجه. زميلي سعيد لاسيد، يعني تغيير الطاقم الفني قبل كأس أمم إفريقيا، يعني الناس كلها تحدت قالت مخاطرة كبيرة يعني تغيير طاقم فني قبل المشاركة في كأس أمم إفريقيا، لكن طاقم الفني اللي راهو على رأس المنتخب الوطني كريم عاشور وسيدة جميلة نيلي نحسوا بلي وكأنما يعني ما كاش تغيير، البنات اندمجوا راهم يتحسنوا مباراة لمباراة. كيفاش تشوف يعني هذا التغيير وكيفاش تشوف اداء الفتيات في المباريات اللي قدموها لحد الان؟ جينيرالمون كونت يا اون كونجونكتور اكتويل اون ايكيب اللي عندها تغيير تاع لو ستاف تكنيك سورتو كو يا اون كومبيتيسيون كي سابروش لي ريزولتا نو سويف با. هنا الفريق الوطني الاناث دار العكس، لا في لو كونترير جوسكو لا كيما قلت انتصار، وكيما قالت الاخت نسيمه سي ان باركور سون فوت باسكو لي فيلا معنا ليكيب ناسيونال لو كان ما جازوش الكار دو فينال سوري تي نورمال باسكو يا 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 انكسار في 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 ستاف تكنيك. يعني كنا محضرين نفسنا باللي الفتيات ما راهمش رايحين يقدموا الاداء كما يكون عند الرجال، يعني ما كناش ننتظروا منهم نتيجه كما هذه. واليوم elles ont fait un parcours extraordinaire et puis demain contre elles sont aux portes d'une finale avec في ابواب نهائي سي كاكشو زيك اكستراوردينير. لازم الجمهور الرياضي يعرف بلي الفريق الوطني الاناث جامي الحق النهائي en 21 éditions. Peut-être cette fois-ci c'est la bonne. Donc il faut espérer. Moi je dois remercier beaucoup ces filles-là pour علاش؟ باسكو عندهم la grinta. عندهم la grinta وعندهم le défi. عندهم et elles aiment leur pays. Elles aiment leur pays. Croyez-moi, c'est des filles que j'ai vu grandir, que je connais. Gars. Elles aiment leur pays. Elles ont l'amour de ce pays. Moi je dirais chapeau d'être arrivé en demi-finale et pourquoi pas aller en finale. Nabila Tizi, حنا يعني نشوفوا في الباركور ديالكم ان بون باركور بور لا سيليكسيون الجيريان، ان باركور سون فوت. سكي يا ان تروك كي فو مانك لا بوتيتر لو تايمينغ دي ماتش par rapport au public et tout. On a entendu parler que les filles demandent de changer l'horaire du match et tout. C'est par rapport à quoi? Bonsoir, merci de nous inviter. Ça nous fait vraiment plaisir d'être là et de s'exprimer surtout plaisir pour une et fois. Partager. Merci. Oui, effectivement, on aimerait bien avoir un autre horaire pour jouer, avoir une salle pleine. Quand on voit les garçons, on les envie parce que ça donne envie. Mais ce n'est pas pour cette raison-là qu'on ne va pas jouer. Là, on a commencé notre parcours à jouer le même horaire. Ce qui est bien, on s'est habitué à jouer à 14h. Peut-être que si on va changer, on va plus s'adapter à ça. Moi, je trouve qu'avec toutes les conditions qu'on a aujourd'hui, on arrive à se centrer sur nous-mêmes et j'espère que les résultats vont suivre. On sent vraiment qu'il y a une bonne volonté, il y a une motivation pour les filles pour faire un bon résultat.
Oui, il y a de l'envie, il y a trop d'envie, comme M. Lassette vient de le dire. On a envie de prouver aussi qu'on existe, on a envie de faire quelque chose. Quand on voit notre équipe, il y a de très très bonnes individualités. Maintenant, les entraîneurs, le nouveau staff, a su mettre un truc pour que la mayonnaise prenne ensemble et qu'on joue ensemble. Je pense qu'au jour d'aujourd'hui, on a une carte à jouer. On va tout donner, on est chez nous. On a un public avec nous, il y a des gens qui nous suivent. On va essayer d'aller très très loin. C'est important. Parce que ces filles-là ne sont pas prises en considération par la Fédération algérienne de handball. Il faut appeler un chat, mais les il faut être direct. Moi, je suis objectif, moi je le dis parce que je suis objectif. Ces filles-là ne sont pas considérées. Ces filles-là, elles sont. C'est comme si elles ont des jouets, elles ont des jouets, elles ont des jouets, elles ont des responsables fédéraliens, mais elles ont des jouets. شو هو السبب زميلي سعيد لاسيت احنا لما نمنحوا الاهميه لمنتخب الرجال على حساب الفتيات لازم هنا لازم نعرفوا الاسباب اللي راهي واقعه مور هذاك الشيء يعني هل اليوم من حقنا نمنحوا اهميه لمنتخب الرجال على حساب منتخب السيدات اللي راهو يقدم نفس الاداء اللي راهو يقدمه منتخب الرجال جو سوي با داكور ال بورت لو ميم مايو ناسيونال aussi bien les garçons que les filles. Elles sont sept sur le terrain, ils sont sept sur le terrain, ils ont un coach, ils ont un seul président de la République, ils ont un seul drapeau. Et là, je vous oublie, les garçons sont vraiment des primes et des monts et merveilles. Et les filles, là, en train de jouer comme ça pour le plaisir. On a perdu Aït Ahmed, oui, qui s'est blessé à cause du pays. Qu'est-ce qu'elle a eu en contrepartie? Demain, je touche du bois, je croise les doigts. Pour qu'une de nos joueuses. Il y a des joueuses qui sont blessées en équipe nationale et elles jouent aussi, je ne citerai pas les noms. Mais donc, deux poids, deux mesures, je ne suis pas d'accord. C'est la seule fédération en Afrique qui fait les deux poids, deux mesures. Si je me trompe, dites-moi les filles, hein, moi que je suis un fou, hein, mais je dis la vérité. Je voulais rajouter un truc. J'ai juste envie de dire, avec le manque de considération, pour ne dire aucune considération, on arrive à jouer, on arrive à tout donner. Je pense que les gens doivent se remettre en question. Nous, on se remet en question. On essaye de donner le meilleur de nous-mêmes pour le pays. Parce que chacune de nous aime ce pays. On revient pour jouer ici. On donne tout ce qu'on a. Jusqu'à présent, on ne demande rien du tout. Je pense que un peu de considération nous fera du bien. Il fera du bien à cette équipe. يعني نسيمة دوب انت كقائدة المنتخب الوطني تشوفي يعني الشيء اللي تغير في المنتخب الوطني في هاد كأس أمم إفريقيا لكن حتى ما نكتبوش على جمهورنا الرياضي اللي تابع فينا واللي سجل حضوره في قاعة حرشة وهاد شيء يثبت بلي انه يحب كرة اليد ولما تكون النتائج الجمهور يكون حاضر نسيمة وشنو هو الشيء اللي راهو ناقصكم في المنتخب الوطني الأشياء اللي راكم حابين يوفروها لكم لأنه رانا نشوفوا لما أشياء هنا كاين أمور اللي لازم تكون باش تكون نتيجة دوك أنا ندخل نونتريني لازم يكون بالون لازم يكون هاد الأمور لازم يكونوا سي اون اوبليغاسيون ماشي سي ان بونوس لينا حنا الإنسان ماهوش يطلب حاجة اكسترا اوردينا الإنسان أمور مادا بينا بون أنا في نهاية المشوار إلا درنا ريزولتا إن شاء الله نخدموا لي جان لام جايين ميم الإمكانيات نطلبوا بوكو بليس لي ستاج ليترونجي لي كومبيتيسيون باسكو خلاص دوك لي زونترينمون سي في لي كلوب كي تدخل فريق وطني تروح باش تلعب دي كومبيتيسيون دو هو نيفو متروحش تلعب مع فرق درجة ثانية ولا درجة أولى هنا تخوفي نورمال كو فريق وطني يروح يلعب الشامبيون دو موند بدون طبيب سون ميدسان يعني رانا في 2014 سامحني زميلي لاسيت هي امور ما نحبوش نتكلموا هي عليها كثير لانه الفتيات اليوم وصلوا لدور مهم في المنافسه احنا حابين يعني يقعدوا في التركيز ديالهم ما نخرجوهمش على التركيز ديالهم لكن كاين امور هما فضلوا وحنا فضلنا نتحدثوا عليها لانها امور من حقهم وحنا يعني حابين رياضه كره اليد الجزائريه ترتقي للمستوى المطلوب وحنا شفنا يعني لما توفر لهم ابسط الامور يعني نتائج حاضره وقعد حرشه شهد على ذلك نسيمه هنا نشكر وزير الشباب والرياضه السيد تهمي اللي كما يقولوا من نهار جا رانا نشوفوا بلي كاين تربصات في الخارج اعطى امكانيات البنات انسان ما ينكرش هاد الامور وان شاء الله كما يقول لك يوعد هذا الفريق بلي حتكون امكانيات منا وجاي وان شاء الله حنا لازم نحققوا ريزولتا ما ماشي لينا للجيل هذا لا وجاي وكره اليد النسويه اكيد
احنا جمهورنا الرياضي ما نطولوش كثير مع فتيات المنتخب الوطني، احنا نعرفوا انهم وصلوا لدور مهم من المنافسه وغدا ان شاء الله تنتظرهم مباراه مهمه. نخلو كلمه الختام رايحه تكون عندهم، نتفضلوا نعطيو الكلمه، نمنحوا الكلمه زميلي لاسيت لسولي نجاح اللي تعتبر اكتشاف هذه الدوره. سولي نجاح peut-être un mot pour le public algérien. Je les remercie de venir en masse pendant nos matchs et je les invite à continuer à venir nous voir, notamment demain, Inch'Allah, pour la finale. Nabila Tizi, ربما تحبي توجهي كلمة ولا تحبي تقولي أي حاجة خاصة إنه غدا إن شاء الله تنتظركم مباراة مهمة رايحين تواجههم يعني التأهل تاعكم يعتبر إنجاز. أمو سوكسا. Moi, j'ai juste envie de dire qu'on a besoin de tout le monde pour demain. C'est un grand rendez-vous qui nous attend. Peut-être qu'on va rentrer dans l'histoire, comme on vient de dire, du handball féminin algérien. Ça ferait plaisir à tout le monde et surtout pour celles qui vont terminer leur carrière. Et je pense qu'on a besoin de tout le monde. Nous, on va tout donner. On attend un retour. J'espère que le public sera là. يعني نقولها زميلتي لأنه من بداية المنافسة القائدة نسيمة دوب يعني وضعتنا في أريحية وعمرها ما قالت لنا لا وكانت دائما حاضرة. نسيمة دوب تحبي توجهي كلمة بهذه المناسبة؟ بون نشكركم على هذا الحضور الهوغار تي في اللي مام هاد لاشين تعتبر اكتشاف بالنسبة لي أنا ما كنتش نتبعها افون مي دوك سي بون. حاجة دوزيام نشكر اللاعبات بوكو بلوس يعطيهم الصحة كما يقول لكم الآن 18 باسكو الحمد لله رانا بيان ولا حققنا نتيجة سيلينا حنا البنات. نشكر الطاقم الفني هذا جديد اللي الحمد لله راهو كوريكت معنا وواقفين معنا. نشكرو تان سعيد لاسيت كما يقول لك واقف معنا ويتكلم على مشاكل اللاعبات وكما يقول لك لو ميور لو بيغ معنا. نشكرك انتصار الحضور تاعك وعلى بالنا بلي اليوم مع سخوك وراكي هنا. نتمناو له كما يقول لك حياة زوجية سعيدة ويعطيكم الصحة. جمهورنا الرياضي بقوا معنا ما تروحوش بعيد، احنا ما حبيناش نكثروا على فتيات المنتخب الوطني لانه عندهم موعد مهم وانتم تعرفوا يعني قبل مباراة مهمة من الصعب جدا الاقتراب منهم. نشكروا الناخب الوطني كريم عاشور اللي سمح للفتيات اليوم باش يتواجدوا معنا. زميلي لاسيت انت رايح تقعد معايا لانه رايحين نتلاقاو بعد معاكم جمهورنا الرياضي مع لاعبي المنتخب الوطني لدى الرجال، ما تروحوش بعيد وبقوا معنا.